الحكومة الصينية تتدخل لخفض عملتها الوطنية بعد صدور بيانات اقتصادية تؤكد انخفاض الصادرات وبدء تباطؤ الاقتصاد الصيني، ولكن القرار أحدث حالة من القلق والفزع لدى أسواق المال العالمية لم تكن تتوقعها الصين، التي تبحث عن ترسيخ عملتها عالميا لتصبح من العملات المعتمدة لدى صندوق النقد الدولي. قرار الحكومة الصينية تم تداركه بسرعة، ولم يعد للبنك المركزي الصيني الحق في اتخاذ القرار برفع أو خفض اليوان، وتم تعيين مجموعة 35 بنك صيني أوكلت لها صلاحيات التكفل بتسيير وتحديد سعر صرف اليوان. Donc ce qui s'est passé la semaine dernière, c'est que la Chine a dit que ce ne serait plus sa banque centrale qui fixerait tous les jours le taux de change pour la journée, mais que ça serait un consortium de 35 grandes banques. Et elle a autorisé la marge de fluctuation à augmenter un peu déjà depuis le mois d'avril dernier. Et donc tous ces éléments-là ensemble font que le yuan est plus flexible qu'avant et donc a pu se dévaluer. Le problème, c'est que la dévaluation a pris un peu plus d'ampleur que ce que la Chine attendait, et donc la Banque centrale de Chine est intervenue sur le marché des changes pour soutenir légèrement sa monnaie, pour ne pas que ça dégénère justement en guerre de taux de change. نتائج خفض اليوان على الاقتصاد الأوروبي تكمن في عدم قدرة الصينيين على شراء السلع التي تنتج في أوروبا وتباع في الأسواق الصينية نظرا لتكلفتها المرتفعة. وإذا كان هدف الصين من التخفيض هو تحسين الصادرات وتنشيط الاقتصاد، إلا أنه على المدى المتوسط والبعيد سيكون مضرا بالقدرة الشرائية ويقلص الطلب الداخلي، وهو المحرك الأساسي في كل عملية اقتصادية. الولايات المتحدة الأمريكية وأوروبا يطالبان منذ سنوات الصين بتحسين سوقها الداخلية والعزوف على أي تدخل إداري في تحديد سعر صرف عملتها اليوان. العملات الآسيوية ستكون أكثر تضررا من عملية خفض قيمة اليوان، وقد تلجأ هي بدورها إلى تخفيض عملاتها الوطنية. Le principal risque est pour les monnaies asiatiques, c'est-à-dire que les principaux clients de la Chine en Asie, donc là on pense essentiellement à la Thaïlande, à l'Indonésie, à la Corée notamment, qui sont fort impactés par cette dévaluation du yuan, pourraient eux-mêmes alors passer à une dévaluation compétitive. Du côté de la zone euro ou des États-Unis, on ne peut pas dire qu'il y ait réellement une politique de change en réponse à la dévaluation de la Banque de Chine. تدارك الأمور من قبل السلطات الصينية بسرعة أعاد إلى الأسواق المالية هدوءها واستقرارها. خفض الصين بطريقة إدارية لعملتها الوطنية أقلق الكثير من المستثمرين في أسواق المال العالمية، الذين أبدوا تخوفا كبيرا من احتمال وجود خلل ما في الاقتصاد الصيني، وكذا خطر دخول الصين في حرب للعملات. لقناة الاقتصادية، الأخضر فرات، بروكسل.